پريالو ماهي تالا ترين اپڊيٽ آهن اوهان سان شيئر ڪيون پيا عمران علي اوٺو جي رپورٽ مطابق ته پريالو ڀرسان ٻه ڏينهن اڳ اغوا بعد بيدردي سان قتل ٿيل پيء پٽ سميت ٽن مقتولن جو قتل ڪيس پريالو ٿاڻي تي جتوئي برادري جي 35 جوابدارن خلاف داخل ڪا به گرفتاري عمل ۾ نه اچي سگهي. تفصيل موجب پريالو ڀرسان ٻه ڏينهن اڳ هٿياربندن هٿان اغوا بعد سنڌو درياء تي ڪلشن ڪوف جا بس ٽاڻي بيدردي سان قتل ٿيل غلام رسول اوٺو، سندس پٽ غلام عباس اوٺو ۽ شهزادو اوٺو جو قتل ڪيس پريالو ٿاڻي تي مقتول شهزادو اوٺو جي چاچي اختيار حسين اوٺو جي فرياد تي پوليس گناهه نمبر 1 20 2023 قلم پي پي سي 149، 148، 332، 302، 305، 8 تحت جوابدارن ڀلي ڏنو جتوئي بنگلو غلام نبي، بابل ابراهيم جتوئي، زبير عرف زبو انصاري، حبيب الله عرف حبو جتوئي سميت 32 سڃاتل ٽي اڻ سڃاتل جوابدارن خلاف داخل ڪرايو ويو آهي، جڏهن ته پريالو پوليس ٽن قتلن ۾ ملوث جوابدارن مان هڪ به گرفتار جوابدار ڪونه ڪري سگهي آهي، جڏهن ته علائقي ۾ خوف واري صورتحال پکڙيل آهي.